ਵਾਲਾ ਕਹਿ ਰਿਹਾ ਜਾਨੂੰ ਆ ਗਿਆ ਸਾਹਮਣੇ ਕੀਤੀਆਂ ਅੱਜ ਤਿਆਰੀਆਂ ਨੇ ਦੋ ਗਜ਼ ਜ਼ਮੀਨ ਵੀ ਨਾਲ ਕਿਸਮਤ
اور توڑے مانیاں حکم سرداریاں نے تے جو کچھ بیجنا ہے وہ ہی بڑھنا ہے گلا اکلا صاف نتاریاں نے اور قصور مند دا گھر تو امیر ہویا نہ کو بوا تے نہ کو بار تے تیرے بوا تے آ گیا یا مولا ہوں دس میں کیڑی دعا منگا نہ کچھ آمدا ہے تے نہ کچھ جامدا ہے اگے پیچھے لفظ کر کے پیا منگا تے بھید دلے دے سارے معلوم تینوں اور کر لیں جڑے بھی دعا منگا قصور مند گناہگار بندہ بل دو سب کو کلا شام دے سارے لگے ہیں تو صفت سنائی کی ہوتی ہے تو سب صفت ہی کرنی ہے ہاں جی ਕਦੇ
ਅਕਲ ਤੇਰੇ ਮੇਰੇ ਹੀ ਟੀਕਰ ਸਿਰਫ ਲੈ ਉੱਤੇ ਸਰਫ ਦੀ ਹੈ
ਸਵਾਲ ਜਨੂਬ ਹੋਵੇ ਉਹ ਸਿਫਤਾਂ ਕਰਨ ਵਿੱਚ ਆਉਂਦੀ ਨੀ, ਸਿਫਤ ਆਉਂਦੀ ਬੇਹੱਦ ਨਾ ਵੇਚਾ ਦੂਰ ਹੋਵੇ। ਸੋਹਣਾ ਦੀਨ ਅਖਲਾਕ ਜਮਾਤ ਦੇਖੋ, ਕਸੂਰ ਮੰਦ ਭਾਵੇਂ ਮਹਿਬੂਬ ਤੇ ਭਾਵੇਂ